ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا يېڭىدىن قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنى باشلىغان. 2021-يىلى 3-ئاينىڭ 31-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى جاۋ كېجى پۈتۈن دۇنيادىكى دېموكراتىك ئەللەر خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلەش سادالىرىنى شىددەت بىلەن كۈچەيتىۋاتقان بىر مەزگىلدە، شەرقىي تۈركىستاندىكى خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرۈش ۋە يېڭى ئورۇنلاشتۇرۇشلارنى ئېلىپ بېرىش مەقسىتىدە، 19-مارتتىن 24-مارتقىچە زىيارەتتە بولغان بولۇپ، ۋەتىنىمىزنىڭ ئۈرۈمچى، تۇرپان ۋە ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەن قاتارلىق يەرلەرنى زىيارەت قىلغان. زىيارەت جەريانىدا بىرمۇ ئۇيغۇر قاتناشتۇرۇلمىغان. خىتاي ئامېرىكا ۋە ياۋروپانىڭ ئېمبارگو بېسىمىغا قارىتا جانغا جان، قانغا قان ئېلىش تاكتىكىسىنى قوللانغان بولۇپ، ئاساسلىق مەقسىتى ئۇيغۇر خەلقىنىڭ ياۋروپا، ئامېرىكىنىڭ ئېمبارگوسى سەۋەبىدىن ئۈمىدلىنىپ، قارشىلىق ھەرىكەتلىرىنىڭ باش كۆتۈرۈشىنىڭ ئۈزۈل-كېسىل ئالدىنى ئېلىشكەن. خىتاي يەنە 1-ئاپرېلدىن باشلاپ 100 كۈنلۈك قاتتىق تەكشۈرۈش ۋە ئىدىيە تازىلاش، توردىن چۈشۈپ قالغانلارنى تەلتۆكۈس تېپىپ چىقىش ھەرىكىتى قانات يايدۇرۇشنى قارار قىلغان. بۇ ئارقىلىق خىتاي دۇنياغا ئۆزىنىڭ قىرغىنچىلىق ھەرىكىتىدە ھېچكىمدىن قورقۇپ قالمايدىغانلىقى ۋە ھەرقانداق بېسىملارغا تېخىمۇ قاتتىق پوزىتسىيەدە تۇرۇپ، تاقابىل تۇرالايدىغانلىقىدەك سىگنالنى بەرمەكچىكەن. ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئىنستگرام ئىشلەتكەنلىك سەۋەبىدىن تۇتقۇن قىلىنغان. 2021-يىلى 3-ئاينىڭ 31-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، 2021-يىلى 26-مارت ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى جەنۇبىي ئوقۇتۇش رايونى قانۇن ئىنستىتۇتىدىن مەۋلان تۇرسۇن، ئىلمىنۇر ھەسەن، زۇبەيدە تاھىر، ئىقتىساد باشقۇرۇش ئىنستىتۇتىدىن نادىيە ئەركىن، مەنسۇر ئادىل، ئەرەفات مىرادىل، قەدرىيە قۇتلۇق قاتارلىق ئوقۇغۇچىلار ئىنستگرام ئىشلەتكەنلىك سەۋەبىدىن ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى ساقچىخانىسى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغان ۋە 29-مارتقا قەدەر قايتىپ كەلمىگەن. ئۇيغۇر تويلىرىدا نىكاھ ئوقۇش پۈتۈنلەي چەكلەنگەن. 2021-يىلى 3-ئاينىڭ 31-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، شەرقىي تۈركىستاندا تويلاردا نىكاھ ئوقۇش تۈپتىن چەكلەنگەن. خىتاي ھۆكۈمىتىدىن مائاش ئالىدىغانلار، ئوقۇغۇچىلار، پارتىيە ئەزالىرى، تۆۋەن تۇرمۇش كاپالىتىدىن بەھرىمەن بولىدىغانلار، پېنسىيەگە چىققانلارنىڭ جىنازا نامىزىنى ئوقۇش چەكلەنگەن. گەرچە ھازىر مەسچىتلەرنى چېقىش توختىغان بولسىمۇ، يېزا-بازار، كەنتلەردىكى مەسچىتلەر ئومۇميۈزلۈك قۇلۇپ سېلىنغان ھالەتتە بولۇپ، بۇ قېتىمقى خىتاي ۋىرۇسى باھانىسى بىلەن تاقالغانچە ھازىرغىچە ئېچىلىپ باقمىغان. ئۈرۈمچىدە رامىزانلىق تۈزەش ۋە ئالدىنى ئېلىش خىزمىتى بويىچە بىرىنچى قېتىملىق تور يىغىنى ئېچىلغان. 2021-يىلى 3-ئاينىڭ 31-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، 27-مارت ئۈرۈمچىدىكى خىتاي پارتكوم بىناسىنىڭ سىياسىي قانۇن كومىتېتى قوماندانلىق شتابىدا رامىزانلىق تۈزەش ۋە ئالدىنى ئېلىش خىزمىتى بويىچە بىرىنچى قېتىملىق تور يىغىنى ئېچىلغان بولۇپ، ھەرقايسى شەھەرلەرنىڭ مۇسۇلمانلارنىڭ روزا تۇتۇشىنىڭ ئالدىنى ئېلىش، ھەرقانداق شەكىلدىكى ئۈچتىن ئارتۇق ئادەمنىڭ يىغىلىشىنىڭ ئالدىنى ئېلىش، يېزا-كەنتلەردە قەرەللىك چۈشلۈك تاماققا ئورۇنلاشتۇرۇش، ئىشىت، توخۇ ۋە باشقا تۈرلۈك ھايۋان سوقۇشتۇرۇش، ئارغامچا تارتىش، پىۋا ئىچىش مۇسابىقىسى ئۇيۇشتۇرۇش خىزمەتلىرىنى ئاكتىپلىق بىلەن ئىشلەش ئورۇنلاشتۇرۇلغان. قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنىڭ نىشانى قانۇن ساھەسىدە ئىشلەيدىغان ئۇيغۇرلار. 2021-يىلى 4-ئاينىڭ 1-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتاي ئىسلام دۆلەتلىرىنىڭ ئەلچىلىرىنى ئۈرۈمچىدە ساياھەت قىلدۇرۇۋاتقان مەزگىلىنىڭ ئالدى كەينىدە شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋە قەشقەردە يەنە قاتتىق زەربە بېرىش ھەرىكىتى باشلانغان بولۇپ، بۇ قېتىمقى قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنىڭ ئوبيېكتى قانۇن ساھەسىدە ئىشلەيدىغانلاركەن. بۇنداق بىر ۋەزىيەتتە قانۇن ساقچى سىستېمىسىدا قاتتىق زەربە ھەرىكىتىنىڭ باشلىنىشى ئەمدى يوقىتىش نۆۋىتىنىڭ لاگېر ۋە جازالاشقا مۇناسىۋەتلىك ئىشلارنى بىلىدىغان ئۇيغۇر ساقچى ۋە قانۇن ساھەسىدىكىلەرگە كەلگەنلىكىنى بىلدۈرىدىكەن. بۇ مۇناسىۋەت بىلەن خوتەن ۋە قەشقەردە ۋەزىيەت قاتتىق كەسكىنلەشكەن. خىتاي دۆلەت ئىچى سىرتىدا ئۇيغۇرلارغا قارشى تەشۋىقات ئۇرۇشى باشلايدۇ. 2021-يىلى 4-ئاينىڭ 1-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتاينىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم تەشۋىقات بۆلۈمى 30- ۋە 31-مارت كۈنلىرى نازارەت دەرىجىلىك كادىرلارغا ئاتالمىش ئاپتونوم رايوننىڭ بىر مۇئاۋىن رەئىسى ۋە بىر مۇئاۋىن سېكرېتارى قاتناشقان چوڭ يىغىن ئاچقان. يىغىندىن مەلۇم بولۇشىچە، خىتاي خەلقئارا جەمئىيەتنىڭ خىتايدىكى قىشلىق ئولىمپىكنى بايقۇت قىلىش ۋە ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقنى ئەيىبلەش ھەرىكىتىدىن ساراسىمىگە چۈشكەن. يىغىندا ئاساسلىقى ئىككى مەسىلە نۇقتىلىق مۇزاكىرە قىلىنغان. ئۇنىڭ بىرىنچىسى، نازارەت دەرىجىلىك ئۇيغۇر كادىرلارنىڭ خىتاينى ئاغدۇرۇش جىنايەتلىرى ھەققىدە ئىشلەنگەن فىلىمنى تارقىتىش خىزمىتى بولۇپ، مائارىپ نازارىتىنىڭ بۇرۇنقى نازىرى ساتتار ساۋۇت نۇقتىلىق تىلغا ئېلىنغان. خىتاي ئۆزىنىڭ خەلقئارالىق تاراتقۇسى بولغان CGTN قانىلى ئارقىلىق 4-ئاينىڭ 2-كۈنى تارقاتماقچى بولغان بۇ فىلىم ئارقىلىق ئۆزىنىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئاقلىماقچى بولغان. مۇزاكىرە قىلىنغان ئىككىنچى مەسىلە ئۇيغۇر كادىرلارغا تاپشۇرۇلغان سىياسىي ۋەزىپە ھەققىدە بولۇپ، نازىر دەرىجىلىكتىن باشلاپ يېزا-كەنت دەرىجىلىككىچە بولغان ئۇيغۇر كادىرلار خىتاينىڭ ئۇيغۇر سىياسىتىنى مەدھىيەلەپ تەشۋىقات ماتېرىيالى ئىشلەپ تارقىتىشى شەرتكەن. ئۇيغۇر كادىرلارغا ئۆزلىرى ئىشلەۋاتقان كۈندىلىك خىزمەت ۋە تۇرۇۋاتقان يەرنى ئاساس قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈچۈن بەخت ياراتقانلىقىنى گەۋدىلەندۈرىدىغان فىلىم ياكى تەشۋىقات ماتېرىيالى تارقىتىشى ۋەزىپە قىلىنغان بولۇپ، بۇنى ياخشى قىلىش قىلماسلىق ئۇلارنىڭ كەلگۈسى ئىستىقبالى ۋە بالا-چاقىلىرىنىڭ ئىستىقبالى بىلەن زىچ مۇناسىۋەتلىككەن. خىتاي شەرقىي تۈركىستاندىكى تەشۋىقات ئۈچۈن تىۋىتتېر بىلەن فەيسبۇكتىن ئۆتكەن يىلغا سېلىشتۇرغاندا تېخىمۇ كۆپ پايدىلانغان. ۋول سترىت ژۇرنىلىنىڭ 30-مارتتىكى خەۋىرىگە قارىغاندا، خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئاز سانلىق مىللەتلەرگە قاراتقان سىياسىتى توغرىسىدىكى تەشۋىقاتى تىۋىتتېر ۋە فەيسبۇكتا ئۆتكەن يىلى تارىختىكى ئەڭ يۇقىرى پەللىگە چىققان بولۇپ، خىتاي بۇ تەشۋىقات ۋاسىتىلىرىدىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستاندا تەسىس قىلغان جازا لاگېرلىرى ۋە سىستېمىلىق نازارەت قىلىشنى غەربىي شىمال رايونلىرى ئۈچۈن پايدىلىق دەپ تەشۋىق قىلغان. ئاۋسترالىيەدىكى بىر تەتقىقات ئورنىنىڭ يېڭى تەتقىقاتىغا ئاساسلانغاندا، خىتاي ھۆكۈمىتىنىڭ دۆلەت تاراتقۇلىرى ۋە تاشقى ئىشلار تىۋىتتېر ھېساباتى تارقاتقان شەرقىي تۈركىستان توغرىسىدىكى تىۋىتتېر مەزمۇنى ئۆتكەن يىللاردىكىدىن تېز سۈرئەتتە ئېشىپ، 2020-يىلى ھەر ئايدا ئوتتۇرا ھېساب بىلەن 500 قېتىمغا يەتكەن. خەۋەردە يەنە خىتاينىڭ چەت ئەلدىكى ئىجتىمائىي تاراتقۇلىرىنىڭ كۈنسېرى كۈچىيىشىگە سەل قاراشقا بولمايدىغانلىقى، بۇ يازمىلارنىڭ خىتاينى قوللايدىغان ئامېرىكىغا قارشى پىكىردىكى كىشىلەرگە پۇرسەت يارىتىپ بېرىدىغانلىقى تىلغا ئېلىنغان. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان سىياسىتىدە تۈركىيەنىڭ قوللىشىنى ئارزۇلايدۇ. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتىسى گېزىتىنىڭ 26-مارتتىكى خەۋىرىگە كۆرە، خىتاي دىپلوماتىيە مىنىستىرى ۋاڭ يى تۈركىيەگە قىلغان زىيارىتىدە مەككارلىق بىلەن خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا قاراتقان سىياسىتىنى قوللاشنى قولغا كەلتۈرۈش بىلەن بىرگە، تېخىمۇ كۆپ تۈركىيە مەھسۇلاتلىرىنى سېتىۋېلىشقا ۋەدە بەرگەن. ۋاڭ يەنە تۈركىيەنىڭ ئىقتىسادىي مەسىلىلىرىنى ھەل قىلىشقا ياردەم بېرىدىغانلىقىنى ۋەدە قىلغان. خىتاي دىپلوماتىيە مىنىستىرلىقى ئېلان قىلغان باياناتتا دېيىلىشىچە، خىتاي تۈركىيەنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە باشقا ھوقۇقلىرىنى قوللىغىنىغا ئوخشاش، تۈركىيەدىن خىتاينى قوللاشنى تەلەپ قىلغان. خەۋەردە يەنە ئەردوغاننىڭ ھەرقانداق شەكىلدىكى تېررورلۇققا قارشى تۇرىدىغانلىقى ۋە خىتاي ھۆكۈمىتى بىلەن تېخىمۇ يېقىن مۇناسىۋەت ئورنىتىشنى خالايدىغانلىقى تىلغا ئېلىنغان. شەرقىي تۈركىستاندىكى تۇغۇلۇش نىسبىتى شىددەت بىلەن تۆۋەنلەپ كەتتى. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ 27-مارتتىكى خەۋىرىگە قارىغاندا، ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەر ئەيىبلەۋاتقان خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى شەرقىي تۈركىستاندا ئېغىر ئاقىۋەتلەرنى كەلتۈرۈپ چىقارغان بولۇپ، خىتاينىڭ يېڭى ستاتىستىكا مەلۇماتى بۇنى تېخىمۇ ئېنىق كۆرسىتىپ بەرگەن. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا قارىتا باستۇرۇش ئېلىپ بارغاندىن بېرى، شەرقىي تۈركىستاندىكى تۇغۇلۇش نىسبىتى شىددەت بىلەن تۆۋەنلەپ كەتكەن بولۇپ، 2017-يىلدىكى ھەر 1000 ئادەمدە 15.8دىن 2020-يىلدىكى ھەر 1000 ئادەمدە 8.14كە چۈشۈپ كەتكەن. خىتاينىڭ تۇغۇلۇش نىسبىتى پۈتۈن مەملىكەت مىقياسىدا تۆۋەنلىگەن بولسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستاندىكى نوپۇس كۆپىيىشىنىڭ تۆۋەنلەش نىسبىتى ئالاھىدە يۇقىرى بولۇپ، تەتقىقاتچىلارنىڭ قارىشىچە، بۇ خىل كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە تۆۋەنلەش ئاستا خاراكتېرلىق ئىرقىي قىرغىنچىلىق ھېسابلىنىدىكەن. خائىن خالىدە پاش بولدى. ئاۋسترالىيەنىڭ ئادېلەيد شەھىرىدە 30-مارت نەچچە يۈز كىشى خىتاينىڭ يېڭى كونسۇلخانىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىدا كونسۇلخانا ئالدىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارشى نامايىش قىلغان ۋە تۈرلۈك پىلاكاتلارنى كۆتۈرۈپ، خىتايغا قارشى شوئار توۋلىغان. خىتاي كونسۇلخانىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىغا ئۇزۇندىن بېرى شىنجاڭ بىرلەشمىسى نامىدىكى خىتاي تەشكىلاتىدا خىتاي ئۈچۈن ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان خائىن خالىدە قاتنىشىش ئۈچۈن كەلگەن بولۇپ، نامايىشچىلارنىڭ قاتتىق غەزىپىگە ئۇچرىغان. بۇ تەشكىلات خىتايلار تەرىپىدىن پىلانلىق شەكىلدە ئاۋسترالىيە خەلقىنىڭ كۆزىنى بوياش مەقسىتىدە قۇرۇلغان بولۇپ، خائىن خالىدە بۇ تەشكىلاتتا خىتاي ئۈچۈن خىزمەت قىلىپ كەلگەن. خىتاي ھۆكۈمىتى ئامېرىكا ۋە كانادا ئەمەلدارلىرىغا قارىتا جازا يۈرگۈزدى. تەيبېي ۋاقتى گېزىتىنىڭ 29-مارتتىكى خەۋىرىدە دېيىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى شەنبە كۈنى شەرقىي تۈركىستان رايونىدىكى سىياسىي تەسىرىدە كۈنسېرى كۈچىيىۋاتقان سىياسىي ۋە ئىقتىسادىي تالاش-تارتىشلار سەۋەبىدىن ئامېرىكا ۋە كانادا ئەمەلدارلىرىغا قارىتا جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلغان. خىتاي بۇ قېتىم ئامېرىكا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ باشلىقى گەيل مەنشىن، كومىسسىيەنىڭ مۇئاۋىن رەئىسى تونى پېركىنسون، كانادا پارلامېنت ئەزاسى مايكل چوڭ ۋە كانادا پارلامېنتىنىڭ خەلقئارا كىشىلىك ھوقۇق تارماق كومىتېتى قاتارلىق شەخس ۋە ئورگانلارنى جازا تىزىملىكىگە كىرگۈزگەن بولۇپ، خىتاينىڭ بۇ قىلمىشى ئامېرىكا ۋە كانادانىڭ كۈچلۈك تەنقىدىگە دۇچ كەلگەن. خەۋەردە كۆرسىتىلىشىچە، خىتاي يەنە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى رەت قىلغان ۋە خىتاينىڭ بۇ قىلمىشلىرىنى ئەيىبلىگەن بىر تۈركۈم چەت ئەل شىركەتلىرىنى بايقۇت قىلىش چاقىرىقى ئېلان قىلغان. بىر قىسىم ئاۋسترالىيە پۇقرالىرى خىتاي تەرىپىدىن قارا تىزىملىككە كىرگۈزۈلدى. ئامېرىكىدىكى ABC خەۋەرلەر تورىنىڭ 31-مارتتىكى خەۋىرىگە قارىغاندا، سابىق ئاخبارات باشلىقى، ھۆكۈمەت ئەمەلدارلىرى ۋە داڭلىق سودىگەرلەرنى ئۆز ئىچىگە ئالغان 161 ئاۋسترالىيە پۇقراسىنىڭ كىملىكى خىتاينىڭ ئىچكى نازارەت سىستېمىسى ھېسابلىنىدىغان شاڭخەي بىخەتەرلىك ھۆججەتلىرىدە ئاشكارىلىنىپ قالغان بولۇپ، ئاۋسترالىيە دائىرىلىرى پۇقرالىرىنىڭ شاڭخەي جامائەت خەۋپسىزلىك ئىدارىسى تەرىپىدىن نازارەت ئوبيېكتى قىلىنغان ياكى قىلىنمىغانلىقىنى تەكشۈرمەكتە ئىكەن. خەۋەردە كۆرسىتىلىشىچە، سانلىق مەلۇمات ئامبىرىدىكى خاتىرىلەردە نەچچە مىڭلىغان، ھەتتا بەزىلىرىنىڭ يېشى 5 ياش ئەتراپىدا بولغان ئۇيغۇرلارنى نازارەت قىلىش ۋە سوراق قىلىش جەريانى تەپسىلىي بايان قىلىنغان بولۇپ، بۇ ھادىسە خىتاينىڭ قانۇن ۋە سىياسەت يۈرگۈزۈشتە سانلىق مەلۇماتلارنى قانداق كونترول قىلىدىغانلىقىنى كۆرسىتىپ بەرگەن. غەرب ئۇيغۇرلارنى راستتىنلا قوللامدۇ؟ 2018-يىلى ۋە 2019-يىللىرى توردا ئېلىپ بېرىلغان راي سىناشتا «قايسى دۆلەتلەر بىزنى ئەڭ قوللايدۇ؟» دەيدىغان بىر سوئال بولۇپ، تۇنجى قېتىملىق راي سىناشتا قاتناشقۇچىلارنىڭ 52 پىرسەنتى «تۈركىيە بىزنى ئەڭ قوللايدۇ» دەپ جاۋاب بەرگەن بولسا، ئارىدىن 8 ئاي ئۆتكەندىن كېيىن ئېلىپ بېرىلغان ئىككىنچى قېتىملىق راي سىناشتا «تۈركىيە بىزنى ئەڭ قوللايدۇ» دېگۈچىلەر ئەسلىدىكى 52 پىرسەنتتىن 12 پىرسەنتكە تۆۋەنلەپ، جەمئىي 59 پىرسەنت راي سىناشقا قاتناشقۇچى ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرى بىزنى ئەڭ قوللايدۇ دەپ جاۋاب بەرگەن ئىدى. مەيلى تۇنجى قېتىملىق ياكى ئىككىنچى قېتىملىق راي سىناشتا بولسۇن، مۇسۇلمان دۆلەتلەر بىزنى ئەڭ قوللايدۇ دەپ قارىغۇچىلار 1 پىرسەنتتىن تۆۋەن بولۇپ، تەخمىنەن 20 پىرسەنت راي سىناشقا قاتناشقۇچى ھېچقايسى دۆلەت بىزنى ھەقىقىي مەنىدە قوللىمايدۇ دەپ جاۋاب بەرگەن. ۋەتەندىكى ۋەزىيەتنىڭ مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە ئېغىرلىشىشىغا لاگېر شاھىتلىرىنىڭ جەسۇرلۇق بىلەن گۇۋاھلىق بېرىشى ۋە مۇھاجىرەتتە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئاكتىپلىرىمىزنىڭ تىرىشچانلىقى نەتىجىسىدە، ئالدى بىلەن ئامېرىكىدا خەلقىمىز ئۇزۇن زامان تەشنا بولغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنى رەسمىي تەستىقلاندى. شۇنداقلا ئامېرىكىنىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى ۋە سابىق مۇئاۋىن پىرېزىدېنتى كۆپلىگەن چوڭ-كىچىك سورۇنلاردا ئوچۇق-ئاشكارا ئۇيغۇرلارنى قوللاپ، خىتاي ھۆكۈمىتىگە كۈچلۈك سىگنال بەردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى ترامپ خىتاي ھۆكۈمىتى بىلەن بولغان سودا ئۇرۇشىدا خىتاي ماللىرىغا قويۇلغان باجنى يۇقىرى كۆتۈرۈش ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنى قىستىدى ۋە خەلقىمىزگە زور ئۈمىد ئېلىپ كېلىپ، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئىچىدە ترامپ قىزغىنلىقى پەيدا بولدى. نەتىجىدە، ئامېرىكىنىڭ پىرېزىدېنت سايلىمى مەزگىلىدە خەلقىمىزنىڭ سابىق ئامېرىكا پىرېزىدېنتىگە بولغان ئۈمىد ئىشەنچىسى ۋە يۈكسەك قىزغىنلىقى تۈپەيلىدىن، ئامېرىكىنىڭ ئۇيغۇرلارغا تۇتقان سىياسىتىنى پۈتۈنلەي ترامپ ھۆكۈمىتىگە باغلاپ، بايدېن باشچىلىقىدىكى دېموكراتلار پارتىيىسىگە ئۆچمەنلىك قىلىشتەك ئەھۋاللارمۇ شەكىللەنگەن ئىدى. بايدېن پىرېزىدېنت بولغاندىن بۇيان، يالغۇز ئامېرىكا ھۆكۈمىتىلا ئەمەس، بەلكى ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلىرى بولغان 30دىن ئارتۇق غەرب دۆلەتلىرى خىتاي بىلەن بولغان سودىدا زىيان تارتىش ۋە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزلىرىدىن ئۆچ ئېلىش خەتىرىگە پەرۋا قىلماي، ئۇيغۇرلارنى قوللايدىغان ھەر خىل قارارلارنى ئالدى ۋە بىر قىسىم خىتاي ئەمەلدارلىرى ۋە خىتاي شىركەتلىرىگە ئېمبارگو ئېلان قىلىشتى. بەزىلەر نوقۇل ھالدا غەرب، جۈملىدىن ئامېرىكا خىتايغا ئۆچ، شۇڭا بىزنى قوللايدۇ دەپ قارىسا، يەنە بەزىلەر بىزنىڭ ۋەتىنىمىزدە زور يەر ئاستى بايلىقى بار، غەرب ئۇ بايلىقنى كۆزلەپ بىزگە ياردەم قىلىدۇ دەپ قارىشى مۇمكىن. بىر قىسىم كىشىلەر ۋەتەننىڭ جۇغراپىيەلىك ئورنىدىن ئېلىپ ئېيتقاندا، ئۇيغۇرلار خىتاينىڭ قۇرۇقلۇق ئارقىلىق غەربكە كېڭىيىشىدىكى قالقان، غەرب خىتاينىڭ غەربكە كېڭىيىشىنى توسۇش ئۈچۈن بىزنى قوللايدۇ دەپ قارىسا، يەنە بەزى كىشىلەر غەرب، بولۇپمۇ ئامېرىكا خىتاينىڭ ئامېرىكىدىن ئېشىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭ، تەيۋەنلەرنى قوللاش ئارقىلىق خىتاينى چەكلەيدۇ دەپ قارىشى مۇمكىن. ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرىنىڭ ئۇيغۇر مەسىلىسىدىكى قاراشلىرىغا قوشۇلمايدىغان بەزى غەربلىكلەر خىتاينى قوللايدىغان كۆپلىگەن دۆلەتلەر ئامېرىكا خىتاينىڭ ئۆزىدىن ئېشىپ كېتىشىدىن ئەندىشە قىلىپ، خىتايغا قارشى تۇرۇش ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىنى ۋاسىتە قىلىپ قوللىنىۋاتىدۇ. ھەتتا يالغاندىن ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئويدۇرۇپ چىقاردى. ئەمەلىيەتتە غەرب، جۈملىدىن ئامېرىكا ئۇيغۇرلارغا ھەرگىز كۆڭۈل بۆلمەيدۇ، دەپ قاراشماقتا. ئۇنداقتا غەرب، جۈملىدىن ئامېرىكا ئۇيغۇرلارنى ھەقىقەتەن قوللامدۇ؟ ئەگەر قوللىسا، نېمە سەۋەبتىن، نېمە مەقسەتتە قوللايدۇ؟ قايسى دەرىجىدە قوللايدۇ ۋە قايسى نۇقتىدىن قوللايدۇ؟ شەرتلىك قوللامدۇ ياكى شەرتسىز قوللامدۇ؟ ئامېرىكىدىكى قايسى پارتىيە ئۇيغۇرلارنى بەكرەك قوللايدۇ؟ ئەگەر دىققەت قىلساق، غەربتە ھايۋانلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغدايدىغان تەشكىلاتلار ناھايىتى كۆپ بولۇپ، بەزىدە ئادەم، ئەجەبا ھايۋاننىڭ ھەق-ھوقۇقى ئىنساننىڭ ھەق-ھوقۇقىدىن ئۈستۈن تۇرامۇ دەيدىغان تۇيغۇغا كېلىپ قالىدۇ. ئۇندىن قالسا، غەربتە ئەڭ كۆپ بولغىنى بالىلار ۋە ئاجىز مېيىپلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغدايدىغان تەشكىلاتلار. بۇنىڭ ئاساسلىق سەۋەبى ئۇلارنىڭ ھەق-ھوقۇقىنىڭ باشقىلاردىن ئۈستۈن تۇرىدىغانلىقىدا ئەمەس، بەلكى ئۇلارنىڭ ئۆزىنى قوغداش ئىقتىدارى بولمىغاچقا ياكى ئۆزىنى قوغداشتا پاسسىپ ئورۇندا بولغاچقا، غەربلىكلەر ئۇلار تېخىمۇ قوغداشقا موھتاج دەپ قارىغانلىقتىن، غەربنىڭ قىممەت قارىشى ئاساسىدا شەكىللەنگەن بۇ خىل ئەخلاقىي مەجبۇرىيەت غەربتە ئومۇملاشقان ئادالەت تۇيغۇسىنىڭ ئاساسى بولۇپ، ئۇ مەلۇم مەنىدىن ئېيتقاندا ئىقتىسادىي مەنپەئەتتىن ئۈستۈن تۇرىدۇ. شۇ سەۋەبتىن غەربتىكى كۆپلىگەن شىركەتلەر ئۆزلىرى خالىغان ياكى خالىمىغان ھالدا مەيلى ئۆزلىرى قول قويغان كېلىشىملەرنىڭ چەكلىمىسى ياكى جامائەت پىكرىنىڭ بېسىمى سەۋەبىدىن بولسۇن، ئەڭ ئاخىرىدا خىتايدىن كېلىدىغان كۆپلىگەن ئىقتىسادىي مەنپەئەتلەردىن ۋاز كېچىپ، ئۇيغۇر مەسىلىسىدە ئۆزلىرىنىڭ ئېنىق مەيدانلىرىنى ئىپادىلەپ، ئۇيغۇرلارنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈشكەن. شۇنى بىلىشىمىز كېرەككى، غەربتە كەڭ تارقالغان «دۇنيادا ھەقسىز تاماق يوق» دەيدىغان بىر جۈملە سۆز بولۇپ، ئۇنىڭ مەنىسى ھەرقانداق نەرسىنىڭ بىر سەۋەبى ۋە بەدىلى بار دېگەنلىك. يەنى بىر ئادەم ھەقسىز تاماققا ئېرىشكەندە، ئۇنى پۈتۈنلەي ھەقسىز دەپ قارىماي، ۋاقتى كەلگەندە باشقىلارغىمۇ ھەقسىز تاماق بېرىشنى بىلىشى كېرەك. غەرب جەمئىيىتىدە ئەڭ تەشەببۇس قىلىنىدىغان نەرسە ھوقۇق ۋە مەسئۇلىيەت بولۇپ، بۇ دېگەنلىك ھەر بىر ئىنسان ئۆز ھەق-ھوقۇقىدىن بەھرىمەن بولۇش بىلەن بىر ۋاقىتتا ئۆز مەسئۇلىيىتىنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەك دېگەنلىكتۇر. بۇ دېگەنلىك ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ ئەركىنلىكى ۋە ھەق-ھوقۇقىنى تەكىتلىگەندە، باشقىلارنىڭمۇ ئۆزىگە ئوخشاش ھەق-ھوقۇقى بارلىقىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك دېگەنلىك. غەربتە ھازىر تەشەببۇس قىلىنغان باراۋەرلىك ۋە ئىنسان ھەق-ھوقۇقلىرى ھەرگىز ئۆزلۈكىدىن ئوتتۇرىغا چىقىپ قالغان بولماستىن، بەلكى ئۇزۇن زامان داۋام قىلغان ھەقسىزلىك ۋە ئادالەتسىزلىكنى باشتىن كەچۈرۈپ، قان تۆكۈش ۋە بەدەل تۆلەش نەتىجىسىدە بارلىققا كەلگەن بولغاچقا، بىر ئىنسان ياكى بىر مىللەت ئادالەتسىزلىككە ئۇچرىغاندا، ئۇ ئادالەتسىزلىكنىڭ كۈنلەرنىڭ بىرىدە ئۆزىگىمۇ كېلىپ قېلىشىنى ئويلاپ، ئادالەتسىزلىككە ئۇچرىغانلارنى قوللايدۇ. ئۇنىڭ شەرتى ۋە بەدىلى ئۇ ئىنسان ۋە ياكى ئۇ مىللەتنىڭ باشقىلارغا ئادالەتسىزلىك قىلماسلىقى ۋە ياكى باشقىلار ئادالەتسىزلىككە ئۇچرىغاندا ئۇلار ئۈچۈن ئاۋاز چىقىرىشتۇر. تېخىمۇ ئېنىق قىلىپ ئېيتقاندا، بىز ئادالەتسىزلىككە ئۇچرىغان بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ئەگەر غەربنىڭ قوللىشىغا ئېرىشمەكچى بولساق، بىزمۇ غەربنىڭ قىممەت قارىشى بويىچە باشقىلارغا ئادالەتسىزلىك قىلماسلىقىمىز، باشقىلار ئادالەتسىزلىككە ئۇچرىغاندا بىزمۇ ئۇلار ئۈچۈن ئاۋاز چىقىرالىشىمىز كېرەك. بۇ دۇنيادا بىر مىللەتنىڭ ھەق-ھوقۇقى يەنە بىر مىللەتتىن ئۈستۈن ئەمەس. بىزنىڭ كۈرىشىمىزنىڭ مەقسىتى باشقىلارغا زوراۋانلىق يۈرگۈزۈش بولماستىن، بەلكى ئۆزىمىزنىڭ ھەق-ھوقۇقىمىزغا ئېرىشىش ۋە ئۇنىڭغا كاپالەتلىك قىلىش. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا باشقىلارنىڭمۇ بىز بىلەن باراۋەر ھەق-ھوقۇقىنىڭ بارلىقىنى ئېتىراپ قىلىش. ئەگەر بىز بېشىمىزغا ئېغىر كۈنلەر كەلگەندە باشقىلاردىن ئادالەت ۋە ياردەم تەلەپ قىلىپ، ۋاقتى كەلگەندە باشقىلارغا زوراۋانلىق قىلىش نىيىتىمىز بولسا، بىزنىڭمۇ بىزگە زوراۋانلىق قىلىۋاتقان زالىملاردىن ھېچقانداق پەرقىمىز بولمايدۇ. ئۇ چاغدا غەرب بىزنى ھەرگىز قوللىمايدۇ. شۇنى ئېنىق بىلىشىمىز كېرەككى، غەربنىڭ بىزگە ياردەم قىلىشىنىڭ سەۋەبى، غەربنىڭ بىزنى ئالاھىدە چوڭ بىلگەنلىكى، بىزنى بەك يېقىن كۆرگەنلىكى ۋە ياكى بىزدىن كېلىدىغان پايدىنى كۆزدە تۇتقانلىقىدىن ئەمەس، بەلكى بىزنى ئۆزىگە ئوخشاش بىر ئىنسان كۆرگەنلىكى ئۈچۈندۇر. ئەگەر ئامېرىكا ئىنسانلىق نۇقتىسىدىن زۇلۇمغا ئۇچرىغان ئىنسانلار ئۈچۈن ھەق گەپ قىلمىسا، ئۆزى ئىشەنگەن قىممەت قاراشقا ۋە ئۆزى تۈزگەن دۇنيا تەرتىپىگە ئۇيغۇن ئىش قىلمىغان بولىدۇ. غەربتە ئومۇملاشقان ئۇنىۋېرسال قىممەت قاراش ۋە كۆپ ساندا ئىنسانلار قوبۇل قىلغان ئەخلاق، پەزىلەت ئۆلچىمى تۈپەيلىدىن غەربتە ياشاۋاتقان ئىنسانلار تەبىئىي ھالدا ئەڭ بولمىغاندا شەكىل جەھەتتە بولسىمۇ، ئۇ ئۇنىۋېرسال قىممەت قاراش ۋە ئەخلاق پەزىلەت ئۆلچىمىگە بويسۇنۇشقا مەجبۇر بولغان. ئامېرىكا دۇنيادىكى ئەڭ كۈچلۈك دۆلەت بولۇش سۈپىتى بىلەن غەربتىكى ئىتتىپاقداشلىرىغا يەنىلا كۈچلۈك تەسىرى بار. دۇنيادا ھەرقانداق ئىشنىڭ بىر بەدىلى بولغاچقا، كۆپلىگەن دۆلەتلەر يالغۇز بەدەل تۆلەشنى خالىمايدۇ. ئۇيغۇر مەسىلىسىدە خىتايغا قارشى ئىپادە بىلدۈرۈشتىمۇ بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، كۆپلىگەن دۆلەتلەر يەنىلا ئامېرىكىنىڭ پوزىتسىيىسىگە قارايدۇ. ئامېرىكىمۇ خىتايدەك چوڭ بىر دۆلەتنى ئۈنۈملۈك تىزگىنلەش ئۈچۈن ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىنىڭ قوللىشىغا موھتاج. ترامپ ھاكىمىيەت يۈرگۈزگەن 4 يىل جەريانىدا، گەرچە ترامپ خىتايغا بەزى قاتتىق سىياسەتلەرنى يۈرگۈزگەن بولسىمۇ، بىراق ترامپنىڭ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتكە سەل قارىشى سەۋەبىدىن خىتايغا ئۈنۈملۈك زەربە بېرەلمىگەن ئىدى. ھەتتا ئاخىرىدا ياۋروپا ئىتتىپاقى خىتاي بىلەن سودا كېلىشىمى تۈزۈشنىڭ بىرىنچى قەدىمىنى باسقان. بايدېن ھاكىمىيەت بېشىغا چىققاندىن كېيىن، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋەتلىرىگە ئالاھىدە ئېتىبار بېرىپ، بەزى جەھەتلەردە ئورتاقلىق ھاسىل قىلىۋاتىدۇ. ئامېرىكىدىكى ئىككى چوڭ پارتىيە ئارىسىدا گەرچە بەزى كەسكىن رىقابەتلەر بولسىمۇ، بىراق ئۇيغۇر مەسىلىسىدە ئاز ئۇچرايدىغان ئورتاقلىق بەرپا بولغان. مەيلى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنى بولسۇن، مەيلى ئامېرىكىدا ئېلىنغان ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك باشقا قارارلار بولسۇن، ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكىدىكى ئىككى چوڭ پارتىيەنىڭ بىردەك قوللىشىغا ئېرىشىپ كەلمەكتە. بۇ بىزگە نىسبەتەن ئەڭ ياخشى بىر پۇرسەت. شۇڭا بىز بۇ پۇرسەتتىن قانچىلىك ياخشى پايدىلىنالىساق، شۇنچىلىك قوللاشقا ئېرىشەلەيمىز. ئاخىرىدا خەلقىمىز ئەڭ كۆڭۈل بۆلىدىغان ۋە ئەڭ مۇھىم بولغان ئامېرىكا قاتارلىق غەرب دۆلەتلىرى بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى قوللامدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، بۇ بىر قوللايدۇ ياكى قوللىمايدۇ دەپ ئاددىيلا جاۋاب بەرگىلى بولىدىغان مەسىلە ئەمەس. مۇستەقىللىق بىز شوئار توۋلاپ قويغانغا ياكى تەلەپ قىلغانغا بىرسى بېرىدىغان نەرسە ئەمەس، بەلكى كۈچىمىز يەتكەندە تارتىپ ئالىدىغان نەرسە. مۇستەقىللىق كۈرەش قىلىپ، بەدەل تۆلەپ ئالىدىغان نەرسە. بىر مىللەتنىڭ مۇستەقىللىقىنى قوللاش ياكى قوللىماسلىق غەربتە تەشەببۇس قىلىنىۋاتقان ئىنسان ھەق-ھوقۇقى ۋە ئەخلاقىي مەجبۇرىيەت كاتېگورىيەسىدىن ھالقىپ كەتكەن، دۆلەتلەر ئارا پايدا-مەنپەئەتكە تاقىشىدىغان خەلقئارالىق مەسىلە بولۇپ، غەربنىڭ، جۈملىدىن ئامېرىكىنىڭ مۇستەقىللىقىمىزنى قوللاش ياكى قوللىماسلىقى بىزنىڭ ئېھتىياجىمىزغا باغلىق بولۇپ قالماستىن، بەلكى ئۇ دۆلەتلەرنىڭ دۆلەت مەنپەئەتىنىڭ ئېھتىياجىغا باغلىق. ئەگەر بىزنىڭ مۇستەقىللىقىمىز غەرب دۆلەتلىرىنىڭ، جۈملىدىن ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە ئۇيغۇن كەلسە، قوللىشى مۇمكىن. ئەگەر ئۇيغۇن كەلمىسە، قوللىماسلىقى مۇمكىن. شۇڭا بۇ مەسىلىدە بىز ئەگەر مۇستەقىللىق تەلەپ قىلساق، غەرب بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى قوللايدۇ دەپ ئۆزىمىزنى خوش قىلىشنىڭ ھاجىتى يوق. ھەم شۇنداقلا غەرب بىزنىڭ مۇستەقىل بولۇشىمىزنى قوللىمايدۇ دەپ بەك ئۈمىدسىزلىنىپ كۆڭلىمىزنى يېرىم قىلىشنىڭ تېخىمۇ ئورنى يوق. خەلقئارا مۇناسىۋەتتە مەڭگۈلۈك دوست ۋە مەڭگۈلۈك دۈشمەن يوق. پەقەت مەڭگۈلۈك پايدا-مەنپەئەت بار. پايدا-مەنپەئەتكە توغرا كەلسە، بولمايدىغان ئىش بولىدىغان بولۇشى مۇمكىن. ئەگەر پايدا-مەنپەئەتكە توغرا كەلمىسە، بولىدىغان ئىشمۇ بولمايدىغان بولۇشى مۇمكىن. ئۇنتۇمىغان ئىكەنسەن بىزنى دۇنيا. ئەنگلىيەنىڭ لوندون كارمېلىت نەشرىياتى تەرىپىدىن 1908-يىلى نەشر قىلىنغان ھارمسۋورت دۇنيا تارىخى قامۇسىنىڭ ئىككىنچى تومىدا ئۇيغۇرلار ھەققىدە قىممەتلىك مەلۇماتلار بايان قىلىنغان. بۇ قامۇس جەمئىي سەككىز توملۇق دۇنيا تارىخى بولۇپ، مەزكۇر قامۇسنىڭ ئىككىنچى تومىدا ئۇيغۇرلارنىڭ تارىخى، ئېتنوگرافىك ھاياتى ۋە ئۇلارنىڭ تارىختا قۇرغان دۆلەتلىرى ھەققىدە مەلۇماتلار بېرىلگەن بولۇپ، بۇ تارىخ قامۇسى دۇنيادىكى ئاكادېمىكلار ۋە تارىخچىلار تەرىپىدىن ئەڭ كۆپ ئوقۇلغان كىتابلارنىڭ بىرسى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ قامۇسنىڭ ئىككىنچى تومى جەمئىي 1552 بەت بولۇپ، كىتابنىڭ 1437-بېتىدىن 1519-بېتىگىچە بولغان سەھىپىلىرى تۈركىستان، يەنى ئوتتۇرا ئاسىيا ۋە بۇ جۇغراپىيەلىك بۆلگىنىڭ ئەڭ مۇھىم خوجايىنلىرى دەپ قارىلىدىغان ئۇيغۇرلار ھەققىدە مەلۇماتلار بېرىلگەن. بۇ كىتابتا ئۇيغۇرلارنىڭ نامى ئۇيغۇر دۆلىتىنىڭ كىشىلىرى دېگەن مەنىدە ئۇيغۇريانلار دەپ يېزىلغان. بۇنىڭدىن مەلۇمكى، ئۇيغۇر دېگەن مىللەت نامى بەزى كىشىلەر تەرغىب قىلىۋاتقاندەك ئۇنتۇلغان ياكى 1922-يىلى تاشكەنت قۇرۇلتىيىدا رۇسلارنىڭ ياردىمى بىلەن ئەسلىگە كەلتۈرۈلگەن بولماستىن، شۇ ۋاقىتتىكى كۈن پاتماس ئىمپېرىيەنىڭ قۇرغۇچىلىرى بولغان ئىنگلىزلار تەرىپىدىن 18 ۋە 19-ئەسىرلەردىمۇ ئۇيغۇريان ۋە ئۇيغۇر دەپ ئاتىلىپ كەلگەن. دېمەك، دۇنيا ئۇيغۇرلارنى ئۇنتۇمىغان ئىدى. بۇ كىتابتىكى ئۇيغۇرلار ۋە ئۇلارنىڭ ۋەتىنى بولغان تۈركىستان ھەققىدىكى مەزمۇنلار ئەڭ قەدىمكى دەۋرلەردىن تارتىپ تاكى 20-ئەسىرنىڭ بېشىغىچە بولغان ئۇيغۇر تارىخىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۈگۈنكى ئۇيغۇر مىللىتى 21-ئەسىردىكى خىتاي دۆلىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا ئۇچراۋاتقان ۋە ئۆزىنىڭ مىللەت كىملىكىدىن مەھرۇم بولۇشقا يۈز تۇتۇۋاتقان بۇ ھايات-ماماتلىق كۈنىمىزدە ئۇشبۇ كىتاب ئارقىلىق ئۇيغۇر مىللەت كىملىكىمىزنى بىلىش، ئۇنىڭدىن ئىپتىخارلىنىش، ئۇنى قەدىرلەش ۋە سۆيۈشتە، بولۇپمۇ تارىختا ئۆتكۈزۈلگەن خاتالىق ۋە تەجرىبە-ساۋاقلارنى يەكۈنلەشتە ناھايىتىمۇ قىممەت بولغان تارىخىي مەنبەلەر بىلەن تەمىنلەيدۇ. تۆۋەندە ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك شۇ تارىخنىڭ قىسمەن بۆلىكى تەرجىمە قىلىنىپ، خەلقىمىزگە سۇنۇلدى. ئۇيغۇريانلار. يايلاق خەلقلىرى قۇرغان ئىمپېرىيەلەر ناھايىتى كەڭ زېمىنلارنى ئىشغال قىلغاندىن كېيىن، ئۇلار تېزلا تارىختىن غايىب بولۇپ كېتىدۇ. بەلكى بىز ئوتتۇرا ئاسىيادىكى كەڭ زېمىننى ئاتلىرىنى چاپتۇرۇپ يۈرۈپ، مال-چارۋىلار باقىدىغان چارۋىچى خەلقلەر ياشايدىغان بىر يەر دەپ قاراپلا، نەزىرىمىزدىن ساقىت قىلالماسلىقىمىز مۇمكىن. بۇ يەرلەردىمۇ ئادەملەر ئولتۇراقلاشقان ۋە ئىشلەپچىقىرىش مەۋجۇت بولغان. دەلىللەر شۇنى كۆرسەتتىكى، تارىم ئويمانلىقىدىكى خەلقلەر گۈللەنگەن بولۇپ، ئۇلار كۆرۈنەرلىك ھالدا مەدەنىيلەشكەن. ئۇلارنىڭ شەرق ۋە غەرب ئوتتۇرىسىدىكى مۇھىم سودا يوللىرىغا ھۆكۈمرانلىق قىلىشى ئۇلارنى مۇئەييەن ھالدا كىچىك دۆلەتلەرنىڭ مەركىزىگە ئايلاندۇرغان. بۇ زېمىنلارنىڭ شىمالىدىمۇ يەنە سودا يوللىرى بار بولۇپ، ئۇ يوللارمۇ غەرب بىلەن تۇتىشىدۇ. يەنە كېلىپ، ئۇلار ياشىغان يەرلەردىكى تاغ تىزمىلىرىدىن شەكىللەنگەن تەبىئىي بەلباغلار ئۇلارنىڭ دېھقانچىلىق ئىشلەپچىقىرىشىغا كۆچۈشىگە ماس كەلگەن. ئالتايدا بولسا تەبىئىي مىنېراللار كۆپ، ئەمما ئۇ يەرلەر ئىپتىدائىي ھالەتتە. گەرچە ئۇ يەرلەر نۇرغۇن قېتىملاپ يايلاق ھۆكۈمرانلىرى تەرىپىدىن بويسۇندۇرۇلغان بولسىمۇ، يەنىلا ئېچىلمىغان ھالەتتە تۇرماقتا. شۇنى ئېنىق قىلىپ ئېيتىشقا بولىدۇكى، تەڭرى تاغلىرى بىلەن ئالتاي تاغلىرى ئەتراپلىرىدا نۇرغۇنلىغان شەھەرلەر ۋە ئاھالىلەر ئولتۇراقلاشقان بەلباغلار بەرپا قىلىنغان. قانداقلا بولۇشىدىن قەتئىينەزەر، سىياسىي كۈچ ۋە ھوقۇقلار يايلاق مىللەتلىرىنىڭ قولىدا بولۇپ كەلگەن. ئۇلار دۆلەتلىرىدە ئۆزلىرىنىڭ خاراكتېرىگە يارىشا قانۇن ۋە تۈزۈملەرنى تۇرغۇزغان. بۇ خىلدىكى دۆلەت باشقۇرۇشنى ھەتتا بالدۇر مەدەنىيەت تارقاتقان ئەللەرنىڭ تارىخلىرىدىنمۇ كۆرگىلى بولمايدۇ. ئۇيغۇريانلار بۇ رايوندىكى تارىخى ئەڭ ئۇزۇن ۋە ئورنى ئەڭ مۇھىم بولغان بىر مىللەت بولۇپ، ئۇلار ئۆزلىرىنىڭ مەۋجۇتلۇقى ئۈچۈن ناھايىتى مۇھىم بولغان توققۇز ئوغۇز ياكى ئاتلىقلار، يەنى توڭرا، سوكىت، ئادىز، ساپ قاتارلىق قەبىلىلەرنى بىرلەشتۈرۈپ ئىتتىپاق تۈزگەن. سېلېنگا دەرياسى بويلىرىدا ياشايدىغان، كېيىنچە يېنىسەي دەرياسى ۋادىلىرىدا تارقاق ياشىغان شىمالدىكى ئۇيغۇر ياللار گۇرۇپپىسى بىلەن تەڭرىتېغىنىڭ شەرقى ۋە جەنۇبىدا ياشايدىغان ئۇيغۇر ياللار بىر-بىرلىرىدىن پەرقلىنەتتى. شىمالدىكى ئۇيغۇرلار خىتايلار تەرىپىدىن ئېگىز ھارۋىلىقلار ياكى تېلى دەپ ئاتىلاتتى ۋە ئۇلار ئانچە يۇقىرى سەۋىيەدە مەدەنىيلەشمىگەن ئىدى. جەنۇبىي ئۇيغۇر ياللارنىڭ دۆلىتى بولسا ناھايىتى مۇھىم بولغان غەرب بىلەن شەرق ئوتتۇرىسىدىكى سودا يولىغا جايلاشقان بولۇپ، دۇنيا مەدەنىيەتلىرىنىڭ تەسىرىگە ئۇچراپ تۇراتتى. بۇ دۆلەتتە كۆزگە كۆرۈنەرلىك ئارىلاشما مەدەنىيەت شەكىللەنگەن بولۇپ، جەنۇبىي ئۇيغۇر ياللار دۆلىتىدىكى يايلاق خەلقىنىڭ ھاياتىغا زور ئۆزگىرىشلەرنى ئېلىپ كەلگەن ئىدى. تۈركلەرنىڭ يۇرتى بولغان ئوتتۇرا ئاسىيا چارۋىچى مىللەت ئۇيغۇر ياللار تەرىپىدىن باشقۇرۇلدى. ئۇلار خۇيخې دەپمۇ ئاتالغان. ئۇ چاغدا ئۇلارنىڭ ئەڭ ئاساسلىق دۈشمىنى بولغان قىرغىزلار بولسا سىبىرىيەنىڭ غەربىي جەنۇبىدا ياشايتتى. كېيىن ئۇلار خىتاي بىلەن بىۋاسىتە ئالاقە قىلىدىغان كۈچ سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان ئىدى. قىرغىزلارنىڭ خىتاي بىلەن بولغان ھەمكارلىقى ئۇيغۇر ياللارنىڭ ھۆكۈمدارلىق ئورنىنى 830-يىللاردا ئاياغلاشتۇردى. بۇ يەردە قايسى كۈچنىڭ غەرب بىلەن بولغان سودا ئالاقە مۇناسىۋەتلىرىنى باشقۇرىدىغانلىقىنى بىلىش بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتاتتى. قىرغىزلارنىڭ بۇ يەردىكى رولى ۋاسىتىچى ئورنىدا بولۇپ، ئەرەب سودا كارۋانلىرىنى ئەسكەرلىرى ئارقىلىق ئۇيغۇرىيان تېررىتورىيەسىدىن قوغداپ ئۆتكۈزۈپ، خىتايغا يەتكۈزۈپ بېرەتتى. قىرغىزلار ھەرقانچە قىلسىمۇ، ھون ۋە تۈركلەردەك ئىمپېرىيە قۇرالمىغان ئىدى. ئۇيغۇرىيان ئىمپېرىيەسى سەلتەنەت يۈرگۈزگەن دەۋرلەردىمۇ ئۇنىڭ باشقۇرىدىغان زېمىن دائىرىسى چەكلىك بولغان. تارىخىڭ باردۇر شانۇ شەۋكەتلىك، تۇپرىقىڭ باردۇر بالۇ بەرىكەتلىك. تارىخىڭ باردۇر شانۇ شەۋكەتلىك، تۇپرىقىڭ باردۇر بالۇ بەرىكەتلىك. ئۆزەڭلا بەرگەن ئۇشبۇ ئەركەكلىك، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. ئۆزەڭلا بەرگەن ئۇشبۇ ئەركەكلىك، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. ئاتىلار باسقان شۇ ئۇزۇن يوللار، زەپەرلەر كۈيى ياڭرىغان يىللار. شۇڭا غۇرۇردا سايرايدۇ تىللار، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. شۇڭا غۇرۇردا سايرايدۇ تىللار، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. شەيتانلار توپا سالسا ئېشىمغا، كۆزىنى ئالايتسا تاغۇ تېشىمغا. يەنە جاپالار، جۇدۇنلار ئارا، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. تۆھمەتلەر بىلەن ئاق بولسا قارا، جانلار قىينىلىپ، دىل بولسا يارا. نېمىلەر كەلسە كەلسۇن بېشىمغا، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. نېمىلەر كەلسە كەلسۇن بېشىمغا، ۋەتىنىم سەن جان، جاندىن ئەزىز. ۋەتىنىم سەن جان.